زن به طرف شوهرش گوید که شوهر یکمم را دوست می‌دارم. در این حالت شوهر دوم دیوس می‌شود و شما چی مصلحت می‌دهید به این زنها استاد جان؟ خیلی وقتی که زن شوهر میکنه، زنی شوهر دیده بگیم، وقتی شوهر میکنه در پیش شوهرش وقتی بگه که همون شوهرم سیو مردکی خوب بود، اگرچه مردگی هم که باشه، مردک دیوس نمیشود، لیکن همین زنک در نظر همین مردک بسیار شوم میشود یا حتما یگان حقارت، حتما یگان گپی بلند میشود. خیلی که اگر در پیش زنک مردک زن دیده بیا ای زن یکمش تعریف کنه بگه مقصد او زنم زنی زور بود، همین زنک چه خیلی حس میکنه. برای همین من خواهرای عزیزم، برادرایی که زن دیده این، خواهرایی که شوهر دیده این سخنها را بود در زندگیتان راه نتین. مرده زنده دیگر اکو او را بالکل فراموش کنید. دیگر ای روی دیلای ای تای دیلای همین مردک مثال خدا برکتت بده. ما ترا یعنی در زندگیم بگیم بهترین چیزی که یافتم توی اکو چیزی ایدستم بیاد در حقت خدمت میکنم. یعنی با سخنهای نیک زندگیتان شیرین کنید. خواهرای عزیز، برادرای عزیز، ای همین نمیدانم ای خیلی ای گپ یک زنی میگد که وای گفتی هم مردم خوجندی انا پدر نداره. ای خیلی برای کمتر مردکی که اگر یک ناموس و یک غیرتش باشه بسیار سختش میرسه. برای همین خواهرای عزیز در این مسئله بسیار احتیاط کنید، بسیار احتیاط کنید. و برادرای عزیز شما هم وقتی زن میگیرید، زنی مثال سردادگی داشتی، زنی مردگی داشتی، در پیش اینها صفت تعریف نکنید. حتی در حیات مادرمون عایشه هم همین حالت شدگیه. وقتی میگه در پیش عایشه مادرمون حضرت خدیجه را اولین زنش وقتی پیامبر تعریف کرد، عایشه مادرمون بسیار ناراحت شد. گفت خدا در عوض او برای یک دختری جوان دادگیه و یک دختری باکره داده. مثلا یک زنی کلانسالی کودکدار را گرفته در پیش ما تعریف میکنی. پیامبرمون گفت که این خیلی نگو عایشه. زمانهایی که من اسلام پیش میبردم یگانه آدمی که در پهلوم بود خدیجه بود. با مبلغ و پول همو من مقصد روزگذرانی میکردیم و همچنان دستگیری مردم مسلمان میکردیم و همه فرزندای من از جانب حضرت خدیجه. گفته پیامبرمون مقصد خصلت‌های او را در پیش عایشه گفت. ولی این چیز کاری خیر نیست. یعنی هیچ وقت تعریف نکن که او شوهرم بسیار شوهری زور بود. این خواهر عزیز یعنی این معنی را دارد که تو ای زندگی یعنی هیچ خواهش نداری یا اینکه این زندگی را تو باید که پاره کردنی یا از بین بردنی. حتی یک زمانی همون لحظه های گوارا ده هم همین عیناً همین چیزا بگیم مثل یک نقش آفریدن که اخیر همون مردک نابود کرده لیکن تعریف همون شوهر دیمش بس نکرد. برای این مسئله را احتیاط کنید. خواهرای از این گپا را نزنید. در نماز پیشین و عصر امام زم سوره ها را بلند کنه چی می شود؟ با سبب پس خواندن سوره در پیشین و عصر سبب پس خواندنش چی است میگم؟ در نماز پیشین عصر انا وقتی سوره ها را بلند خوان در مذهب خودمان ترک واجب می شود. ترک واجب می شود یعنی باید سجده سهو کنه. باید سجده سهو کنه. وقتی امام پیش در آمد نماز پیشین و نماز عصر،
اگر نمازهایی که بلند خوانده میشود مثل بامداد یا شام یا خفتن اگر یا را پس بخونم اینجا هم ترک واجب میشود باید سجده سهو کنه. ولی علتش برای چی پسته بلنده بعضی کتاب‌های فارسی آوردن لیکن این حجت نیست. این حجت نمیشود که گفتن برای آن است که در بامداد که مشرکا خواب بودن پیامبر بلند میخوان، پیشین عصر در که بیدار بودن آزارش نتیان گفتن پس میخوان. این دلیل نیست. با همون طرز تعلیم نماز کرد، همون تعلیم جبرائیل یعنی تعلیم الهی برای ما دستوره. برادر عزیز انا فتوای ما هم دلالت ما هم همین است که جبرائیل همین خیل نماز تعلیم دادگی. اگر آدم تنها باشه عبارای فقهی داریم که والمنفرد خیرت این ادا، میگه اگر تنها گذار باشی 5 وقت نماز بلند میخوانی پس میخوانی اینجا سجده سهو واجب نمیشه. خب بلند شو بلند، خب پس شو پس خوندم بگیر، هیچی باکی نداره. ولی فقط این خاصه امام قطعی قول شه. برای آدمی تنها گذار هیچی باکی بلندم که خوانی هیچ زیادی نداره. درسته مقصد. سوال دیگر ورقهای کهنه شده قرآن رو چی باید کرد؟ یعنی ورقهایی که کهنه می شوند یا وقتی که ورق میزنیم از حساب بسیار کهنه شده را میریزند، یا ورقهایی که در او برادران و خواهرای عزیز ما و شما یگان حرفهای بگیم مسلمانی حدیث آیت می نویسیم. وقتی همه اینها مقصد جمع می شوند بیکاره می شوند، آیا اینها را مقصد ما باید چیکار کنیم؟ اینها را موافق مسئله ها میگرند که در یک سان ما میگیریم قرآن همون کهنه را یا ورقهای کهنه را یا ورقهایی که در اونها آیت های قرآن و حدیث های پیامبر نوشته شده، همه اکش میپیچونیم و در یک جایی میبریم که اونجا مقصد راهی گذر مردم نیست، یک جایی که قدم مردم در بالوش نمیزنن، یک جایی که الهیده ده میبریم مقصد میگرونیمش و همون وقتی او به خاک مبدل میشد میرود. یعنی هیچگاه همون حرف های قرآن یا اینکه بگیم ورق هایی که در اونها از دین من چیزی نویسنده شده باشد اونها را حقی سوزاندن نداریم، فقط حقی زیر خاک کردن ده اینا اجازت های. دیگر سوالی که دادن گفتن من ختم کرده دانشکده اسلامی ام، طریق درست امر معروف را بر ما تعلیم دهید، چی کنیم که در مردم پذیرایی پیدا شود؟ یعنی کدام دادر ما ختم کرده دانشکده اسلامی بود است، از ما خواهش کردن که طریقه درست امر به معروف فهمونیم. اکو برادران عزیز و گرامی، من سوال و جواب پیشتره ده از همون نفری که مردم از دعوتش بیزاری طلب کردن که مردم فقط حکم به کفر میدید، من در اونجا همون قاعده و قانون ها را در یک سوال و جوابی والله الان 22 بود یا 23 است، شما در همونجا پیدا کردن میتونید. ولی این قدر گفتنی هم که برادران عزیز و گرامی، امر به معروف طرز کنین که برای اون که گفتی خودت پذیرایی پیدا کند، قبولیت پیدا کند، اولا از خودت وابستگی دارد که خودت به آن چیزی که میگوی خودت عمل کننده باش و چیزی که میگوی به خاطر خدا گپ بزن. ولی همین امر معروفایی که مردم داملاها میکنن و ولی هیچ پذیرایی نمیشود، از همین چیزهایی که من میگم از همینا خالی هم، برای همین پذیرایی پیدا نمیکنن. از این لحاظ چقدر میتونید دادر عزیز
дар амри ба маъруфат суханҳои қабеҳра ҷой накӯ. ҳеҷ каса даюс нагӯ, ҳеҷ каса яъне номусалмон нагӯ, ҳеҷ каса мақсад худозадаву бадбахту ин калимаро дар амри маъруфат онҷо накӯ. ира амри маъруф мегӯянд, яъне далолат ба кори неки хайр. ҳама одамое ки дар гирди ту омадан шиштанд, вақте шумо ба тарафи амно мегардин шумо бадбахтен, шумо фалонен, шумо даюсен, шумо дигарен. бародари азиз ва гиромӣ, худат ки дар ҳамин ҳолат? оё ин сухани ту мақсад о чиян, ягон бачаи ҳайвонанд? вақте ту онҳоро ин гапа мезанӣ, хотири мулло будану домло будану ҳурматат мекунану, вале ин ҳурмат бародари зуда ки ӯ ҳурмат нест. фақат ӯ ҳам як марҳала дорад. баъд дар ягон марҳалаи дигар баъд мефаҳмонанд ки ту мисол куҷо рафтисай ва чӣ гуфтисай. барои ҳамин ҳеҷ вақт амри маъруфотона чӣ қадар метонен нарм кунем, чӣ қадар метонен бародари азиз ва гиромӣ, бо мардум бисёр бо хушмуомила бош, ҳурматшон кӯ, қадрдонишон кӯ. агар синни солат хурдтар бошад, ай болои мардум напар набро. калонтарора мисол ҷой кӯ, пешошон бихез, дастошона бигир. яъне як амалҳое бикун ки ба ҳамун суннати пайғамбармон, ба суннати асҳоби пайғамбармон мувофиқу мутобиқ бошанд. худта ҳеҷ вақт аз онҳо бартар надон, ҳеҷ вақта беҳтарин онҳо нашумор, ҳеҷ вақт дар байни онҳо ғуруру катагӣ накун. иншоалло ана баъд сухани ту пазироӣ пайдо мекунад. иншоалло ту дар байнишон муҳтарам мешавӣ. иншоалло ба далолати ту дигар бибин занҳо мардҳо ҳама ниёз пайдо мекунанд, дӯстат медоранд, барои худо дӯстат медоранд. ин аст бародари азиз тавсияи ман барои шумо ки иншоалло ин кор бисёр кори нозукай. ин кор бисёр кори нозукай. бадхоҳову бадгӯйҳо зиёд шидагиянд, одамҳои ғараздор бисёр шидагиянд. барои ҳамин бародарои азиз дар ҳаққи мо ҳам доим дуогӯ бошед. манам дар ҳаққи шумо ҳамеша дуо мекунем ва аз ҳамин иншоалло шабака, аз ҳамин саҳифа худо хоҳад ман ба шумо чизе ки ай дасту меояд, чӣ тавоноиро ки аллоҳ додаем, ман иншоалло дар шумо хизмат мекунам. ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракотуҳ.